یار تو کدی منی پیسے آنا دے؟ مزا کہ ما ذلیلا تئی دمبا تی پیسے نہیں دمبا۔ کدی تو پیسے آنا دے؟ من تو پیسے آنا دے واجہ، دو سے روچ صبر کن تی پیسے آنا دے۔ ہاں، ادا دکانا نیاز ہے۔ من پدا کاں تی زر کاراں۔ چکا روچی تو من بڈے کے سرا داشتا، کدی دے منی پیسے، من تی پشتا ذلیلا۔ دو سے روچ صبر کن، من تی زر نہ دیاں۔ مرچی ترا روگ نے، مرچی ترا منی پیسہ ہر چالا دے گیاں۔ انی منے موقع بدے، من نیاز کر زر رو کار تر دیاں۔ بچا ما ہچ نہ زاناں، مرچی مانا وتی پیسہ لوٹاں۔ ہر چالتا۔ منی پیسے آں، مرچی ہر چالتا منا بدے۔ آڑے چے مسئلہ شما روڈ سر کوکارا ہے؟ منا ذلیل کوتا چینچو ٹیمے منی وام گونا۔ منا گندی ٹپی، منا گندی اودا رو، منا وام اودی لوٹے، مرچی منی وام ہر طریقہ یا بدا۔ منا روگا تو نیلے، میں وام چتو کار۔ برو پدا پراڑ بے پدا نہیں آئے۔ گپا گوشدار، گپا گوشدار۔ شما بنندے سائیکل منا دے، من تی زرن کری شے دیں۔ ایر کا سائیکل بدے واجہ بلے رو زرانا کاری۔ زر کئی کرا ہاں؟ زر نیاز نیاز کرا، بے فکر بو۔ ہنو 5 منٹ تو کا زرن کاری جان۔ اڑے تو بنے انتظار کن بس۔ خدا حافظ۔ یار تی مردم ء سک دیر کو، منا روگی ہے، منا کار استے، منا بازار روگی ہے۔ مردم کہتے ہیں، مارا آدھا شتا۔ سائیکلی زرتا شتا، زرن کاری برداشت کن تو۔ برداشت بھی حدی استے لالا۔ مردا تو پجے کارے تی سائیکلی بو۔ واجہ پجے نیارے، من گوشتا تئی مردم چمشکے سائیکلی زوشو۔ ای تو اوشا پر رے، من گوشتا تئی مردم۔ پادا چارنے تی سائیکلی برتا۔ پادا بری چارنے۔ اڑے، ای پراڑا مرچی کائے 125 پہ داتا۔ چے حال ہیں؟ ہاں، اڑے حالاں کا مرچی تو پیدل ہے۔ منی سائیکل ڈے مردیا بو، گوشتی روان زراں کاراں۔ و ما نشتاں پاد اتکاں، نشتاں پاد اتکاں، اے گار انگا۔ اے بلکن ہمے الوک پراڑ گونا تئی مترا۔ سورے 125 پیا؟ او۔ بلے اے منی او۔ او، اے میتگ مستریں پراڑ ہیں۔ الوک پراڑ من دیتی متر گونا رو گیا۔ تئی متر نی استاد شتا تو برو واب کپ۔ اشیں شریں اڑے من دی۔ تو اڑے منی دست گتا۔ سرا سٹے۔ اڑے من دگہ مردم سمجھتا۔ واسا تو ہما مرد ببخش، من معاف کن۔ شر۔ سلام علیکم نیاز۔ وعلیکم سلام۔ نیاز جوڑے برابرے؟ جوڑ وشے جان، تو حال کن؟ خیر الحمدللہ، شکر اللہ۔ ما اتکگوں تی کرا کاریا۔ بلے بگوش۔ منی موبائل چارج مان نے لوگا کپتا۔ او۔ منی مہمان اتکگ ٹرانسپورٹ موبائل بدے گوں پون ایجن۔ مردمانی حالا گی۔ باریں کجا ہاں؟ بلے دیر مکن کہ منا وتا کارے استی، منی پونے آئے گئے۔ بس ٹھیک ہے، انو من گپ جنگوں، ترا کار نہیں۔ کوڈ پچنتی او۔ ہلو، جی واجہ۔ امود بے بس انشاءاللہ ما پیدا کوں، بس پیدا کوں، 1 منٹ ہو جا۔ جیو، جیو۔ ای کجا شو؟ شی لوگ و ایشی منی ہمسائگیں۔ چارانی کائیں کجا شو؟ ادا نہیں۔ اڑے، اے مردم نی موبائل بو، کجی؟ کلام انچا، کجا شوئی؟ کجا شو؟ آ سہب بیتنی بیگئیں، باری کجا شو؟ تو ابا پسے نئیتا گونڈیں، اے کڈیں پسے؟ اناں من نئیتا۔ اے میتگ ندیستہ؟ اناں انگو من نئیستا۔ کجے بچاراں نزاناں۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی۔ منی اڑے پسے گاریں گونڈے کدیں پسے بازار انگو آنگو ترگا بیت شما ندیستا؟ من تی بس نیتا، تی بس دیریں گاریں۔ بس زیئیں گاریں۔ پس گڑا تی پراڑا برتا۔ کہ پراڑا دنیا را پری ہی کتا پا پسے پہ مرگے پہ چیزے برگا۔ پراڑا را کچکے وراتے، پراڑا مار کوشت، پراڑا مارا آسے دلا داتا، ہچ پہ کپگا نیلی، پس نیلی، مرگ نیلی، کجے بچارا۔ سجیں بازار ما و کوٹینت، جنگل ما کوٹینت۔ رواں اے لوگا جست کناں، بارے چارانی دم برتا سک منا۔ پسے نیتکا ہمدا؟ گونڈیں پسے منی سئے چار روچیں گارے، من چارگا دمبو۔ چونیں پسے؟ کسانیں گونڈیں پسے۔ انا، ادا نیاتکا۔ بارے ہمے پراڑا برتا، اے پراڑ ہچ پہ کپگا نیلی۔ من زاناں پراڑا برتا، کجے بچارا من نزاناں، پریشان۔ چنچو روچی من اشی رندا تچگایاں، اے بزاں اتکا وتی ڈگار سرا نشتا، مرچی اشیا من گراں۔ کجے من سائیکل؟ تو منا وائمے داتا۔ یا اے پسے وا۔ منی پس ترا گونے، من شش روچی پس رندا کپتگاں۔ من گوشتا ہلوک پراڑیں، من چم ہر کس ہلوک پراڑیں۔ یل دے پسا، ترا وے ہمیں۔ نازاکیں پس گپتہ بستہ ہمدا کہ ہلوک پراڑیں۔ اے نو کاراں۔ اشی ادا نشتا۔ من سائیکل کجا برتا؟ من سائیکل کجا برتا؟ ترا خیر ایں؟ واجہ منا معاف کن، من دگرے سمجھتا، منا معاف کن۔ چی ایں یار، من سر ہچ پر بیگا نہ ایں۔ ما ہر کسا گنداں منی چماں ہلوک پراڑیں۔ منی ہچ ذہن کار کنگا نہ ایں۔ ما رواں بارے پت کرا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ اللہ بخش جوڑ ئے؟ جوڑ ئے، برابر ئے۔ حالاں بدے، تئی پت چون ایں؟ پت شکر ایں، وش ایں۔ پتا منا کارے روان دے، سی ٹکما بدے منا۔ ٹکما؟ تو بنے کمو پیمپ لگائینی پٹکیں۔ شر ایں؟ ٹکما تر دے۔ شر، شر۔ شر ایں؟ اللہ بخش بازار مش تو گندگ نہ بے۔ بازار گندگ نہ بی بیٹا۔ کورونا ہی الیں بازار، کورونا کرا منا سک ترسی۔ ہاں، ہمیں وجہ چی ڈن در نیائیں کہ منا کورونا گی۔ کورونا یا ہو، کورونا سنبھالے۔ من دگہ حالے اشکتا۔ بلے۔ مردماں تی ایف I R کتا، پولیسی دنبا۔ نہ کنے۔ من چو کیا حال ترا اشکو، گو؟ من چو حال اشکو بازار۔ او؟ او۔ شر، من ترا ٹیکو مدیں تو برو، کسی کرا نام مگر کہ لوگاں یو۔ شر۔ منا بچے استیں، سے روچ بی گار ایں۔ ہما ایں، اے منی بچ گار ایں۔ کپتاں ہمے سائیکل ءِ دمبا کہ من سائیکل ءَ درگیجی۔ سائیکل نوں پاد روکے، تو وتارا ویمے داتا۔ آ منچو، آ منچو، تو پدا پیداک ئے، اشکا سائیکل تو در گیج۔ سائیکل در نیات، ما ہر کسا گنداں منی چماں ہلوک پراڑیں۔ تو گپے زانے؟ اے سائیکل ءِ جندا چہ سر گوست۔ باریں کجا برتگی، اے ہلوک پراڑے کار، اشکا تو وتارا ویمے داتا۔ تو وتارا مپتا ویمے داتا، اکا ویم مکن، برو۔ اللہ بخش، من تئی ضمیر اوں، اتکگوں۔ تو پراڑی اے بازارا باز کتا۔ پراڑی مکن۔ پراڑی تئی عزتا با، تئی ناما با۔ پراڑی شریں کارے نہ ای، ترا رسوا کائیں درائیں شہر و میتگاں۔ رندا تو اے بازارا سر کشگی نہ بے۔ یا اللہ رحم، اے منی ضمیر آتک، منا نصیحتی کو۔ پراڑی یار شریں چیزے نہ ای۔ منی براتاں، پراڑی مکنے، پراڑی شریں چیزے نہ ای، شریں کارے نہ ای۔ سکیں غلطیں کارے۔ من گوں شما دزبندی کناں، پراڑی بایدیں کس مکنت۔ پراڑی انجام اش انت۔ سلام۔